سلام أب كل كرنعة علم تركبوا تخطاتلت مدمنا زينات زعلت حيزنا لكم قريبنا لنا فلما أرئست زينك نسمعكم بشم حرام ريتا بعفر زلو أمنقو مستفتر قنصي هو تسبات كم زحلفن بركت زبالو دما كم زغسلو تقليزو أجنس نقدن سددن تقرأي بزعبا أو عفرنا محران استعاصوات تشكركرتي بمنتاي مخنيات كم استخلكلا نفيدرال منغستي مبراره نخوها بو حاتيتو أمريكا أب معلت عسرا قنبت زم حلالفتو أزرارابي ملأختي انتايو تمن شرف وطعي أبي إثيوبيا دولار بالعلي 128 ميتا وسخريو ساوعيتنا بتقرين ملا إيروبان كبابين التنورو تولدت معراب تقرين نخلكم تقارو فتوتي تقرين أب سعودي عربية نموت استفردم إثيوبياوين فردم كدمي عرفة بعال تفتصام كخونيو تباهيلو حزر ما نابزر زرم كنسقركم بشم حرام ريتا بعفر زلو أب منقوم بستفتر قوانسي هو تسبات كم زحلفن بركز ولدما كم زغوصلون تحبيرهم مبقسي قوانسي ودان طروز العلو بخباب مكفالي زبلوكو انتهلو يخون بر نسلتان من حنا بتبوتا كابزاتو جميرو كم زنبران أفلالاي ناقف حكم زمتان يزحبر أبتبوتا بستفتر قوانسي بزبط حادقات سنبيرو من النابز مطلو خباب كنملسينا زبلو دما أبتنقو حلوة كم زلو واسكتب لي بالكمن أبعلا كم زعين تفلالاي كله قدني دما تباهي لمالو بزخونتات ودا شبر كتعرقنا بكل العفار كم زمتسكو أنت تحبر اتهم عطقات جن نابرؤم كملسو كم زدولين فدرال منقستا بزكايد زخون يخون كينات كم زي ساتفو بمحبر دليتهم كبتونو كم زخون بمقلت شمقلنا ودا شبر كم زفشلة كابتبوتا زترخب حبريتا يملاخت الجنس نقدن سددن تقرأي بزعبا أب عفارنا بحران استعطوها تشكركرتي بمنتهي مخنيات كم استخلكلا نفيدرال منقستي مبرار نخوها بوحاتيتو ناب تقرأي زقو عزازنا ولا شقط صعنا بزحات مخاين أب كل العفار كاب زعقتا شاي معال تغطيرا اتن كاب استفلا لي كبابتات إثيوبيا جبوتن زمزانا يسعنت مخاين قال لي مستسحبتن أب كل التسلسة كلا تتعفرنا محرن ولديان تعقيتن زركبا كوينن اتسقمتي أب لعله هزبن محبرسبنا قادرون عبي شغلت فتيرو كم زركب تحبير له أبي حمدس ويكا سرعت بلصقنا أورمو زدليوا زمنيوا نختكون أبرتي عم سرحلا زلا تقرأي كم زي زبلتيا بكل أنفس تستخببتن ساعتوتن انت اليوم زخفتوا انت زيد اليوم كأوشت ساعتها تزعصوا تقرأي نمعراب تقرأي حيزهم بأشح زغطرو يتكز الزبوش استبهالو قتلتي عطقات الناس سلطنوا معراب تقرأي بمقوصر نابقوندر كحوس بمقبارن قرر استحنقات تقرأي نمفتاريو أب وشت تقرأي زلو محبراون بوليتيكاون قلولاو كقادد بسورن بقاهدن هزبي تسفاكو قرص بمقبار نتازاقيد سلسامي تاوز ترفت تقرأي تبتاتنا كم جو حقاقان خطف مقباريوم أمريكا أب معلت عسرا قنبت زم حلالفتو أزرارابي ملأختي انتايو أبي أحمد ناب سلطان كابزو مصي جميرونا ترخمز مصي بعال عسرا قنبوت أبز حلف عامة ورحسنا أبزو مصي حدش أواج كم مزقب بعال كم زعليو زذكريو سلازخونا فلما أوانت معلتي كي تذكروا عللو منستر قدات وصا أمريكا جن نهي إثيوبياوين انكوان مبل 34 معلتي ناصنتا بصحكم بزبل استسنى ملقت عم حلالفو ابعلاو مربه بحبريتا منستر قدايات وصا امريكا تزرغح مغلص ماركو روبيو اب معلتي درو 20 قنبت بسولسي تزرغحو بسولس 10 شعته قنبت 2017 نقصاصرا جز هغراو معلتي إثيوبيا بزبل ارستيو ناينكو عبصحكم مغلص زوصا بسم امريكا اما بل 34 معلتي ناصنتكم سنايت منيتي اقربلكم يبل صحف قدايات وصا امريكا ابزوصو مغلصي امريكان إثيوبيا حد زمن زغصله دبلوماسياوي ركب كم زلون زملكتت مغلصي واشنطن أديس أبابا نابناي حبار ربح بحبار نمسرح دلوات مخانا حبيرو مجلس صحف قدات وصاي نتي منغست زسرزو معلتين كو عبص حكم مبالات راح انتيكونا ززرار بزلو نمعلت عسرا قنبت معلت الناصنت بمبال نتي إثيوبيان زي خبروا معلت زي المداقلال صامتقامون أكات عيغيرو لو أبوان بريزيدنت أمريكا نبر جو بايدن منيستر قدات وصا زنبر أنتوني بلينكن زحلف عمت معلت عسرا قنبت أبزم حلالف هو ملختي هاقراو معلت إثيوبيا زبل أقلال صايم تطعيمم صحفة قدات وصا زخون روبيو أبز حلف سومن إرترا ناصنتا زخبرت اللو معلتي قدام 15 قنبت كلتشان 17 تنجيز تمساسال
ንመግለፂ ሰናይ ትምኒት ኣውፅኡ መንበሩ ዝዝከር እዩ ኣብ ዘመነ ህወደግ ብዓብዪ ንሕን ሓቦን ዝኽበር ዝነበረ 20 ግንቦት መዓልቲ ዓወት ተባሂሉ ይፅዋዕ ነይሩ ሎሚ ግን እቶም ናይቲ ዝተሳዕረ ስርዓት ከካብ ኣንፈቱ ዝተጫጭሑ ውላዳት ገቢሎም መዓልቲ ስዕረቶም ከቶ ከየኽብሩ ምሒሎም እቲ በዓል ድማ ዓወት ተጋሩ እምበር ናይ ካልኦት ደርጋውያን ውድቀት ምዃኑ ፍሉጥ እዩ ኢትዮጵያውያን መዓልቲ ውድቀቶም ዘየኽብሩ ድማ ኣየባህልን ድሕሪቲ ኣብ ዝሓለፈ ዓመት ሓምለ ዝተኻየደ ዕዳጋ መሰረት ዝገበረ ተመን ሸርፊ ወፃኢ ኣብ ኢትዮጵያ ዶላር ብልዕሊ 128 ሚእታዊ ወሰኸር እዩ ባንኪ ንግዲ ኢትዮጵያ ብወገኑ ኣብ ውሽጢ ሓደ ሰሙን ሸርፊ ዶላር ኣሜሪካ ብ7 ብር ከም ዘዕበዮ ኣፍሊጡ መንግስቲ ኢትዮጵያ ብ21 ሓምለ 2016 ኣቆፃፅራ ግእዝ ሓድሽ ስርዓት ንግዲ ዘተኣታተወ ኮይኑ ሸርፍን ለውጥን ባጤራ ኣብ ዕዳጋ መሰረት ዝገበረ ክኸውን ምውሳኑ ዝዝከር እዩ ኢትዮጵያ ካብ ዓለም ለኸ ትካል ገንዘብ ባንኪ ዓለምን 10.7 ቢልዮን ዶላር ልቓሕ ንምርካብያ ዕዳጋ መሰረት ዝገበረ ሸርፊ ወፃኢ ብምትግባር ዋጋ ባጤራ ከተጎድል ዝወሰነት ነዚ ስዒቡ ኣብ ሓደ ሰሙን ጥራሕ عقم عدقيت بر ب57 مئتاو كم زغودله ዝዝከር እዩ ኣብ ቀጽር መቐለ ዩኒቨርሲቲ ኣሪድ ንኣስታት 13 ዓመታት ዝወድእ ህንፀት እንዳ ኢየሱስ ቤተክርስትያን ብዕሊ ተመሪቑ ብምኽንያት ክብረ በዓል ዕርገት ኢየሱስ ክርስቶስ ኣብቲ ዝተመረቐ ሓድሽ ቤተክርስትያን ደብረ ሃይለ ኢየሱስ ደጉዓ መቐለ ብዝለዓለ ድምቀት ተኸቢሩ ኣሎ ኣብቲ ክብረ በዓል ካብ ቅዱስ ሲኖዶስ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስትያን ትግራይ ብርክት ዝበሉ ብፁዓን ሊቃነ ጳጳሳት ማለት እውን ኣቡነ ናትናኤል ኣቡነ ዮሃንስ ኣቡነ ኢሳያስ ኣቡነ ኣረጋውን ካልኦት ዓበይቲ ዓድን ዝተረኸቡ እንትኾኑ ካብዚ ብተወሳኺ ድማ ብርክት ዝበሉ ሊቃውንቲ ኣመንቲ ህዝበ ክርስቲያን ኣብ ዝተረኸብሉ ብድምቀት ተኸቢሩ ውዒሉ ኣሎ ጻውዒት ናይ ኣብ መላእ ትግራይን ከምውን ኤሮፓን ዝርከብ ከባቢኡ ተወላዲ ምዕራብ ትግራይ ኩሉ ትግራዋይ ፈታዊ ትግራይን ጽላል ሲቪል ማሕበረሰብ ምዕራብ ትግራይ ብዓይነቱን ትሕዝቶን ፍልይ ዝበለ ጸላውን ዓብይ ሰላማዊ ሰልፊ ኣብ ዋና ከተማ ትግራይ መቐለ ኣብ ዋና ከተማ ስዊዘርላንድ ኣብ ጄኔቫን ኣዳልያልና ናይዚ ሰልፊ ዋና ዓላማ ይኣክል ሓምሻይ ክረምቲ ኣብ ኬንዳ ዝብል ኮይኑ ጽንተታዊ ኩናትን ወራርን 2013 ስዒቡ ሃፍቶምን ንብረቶምን ተመንጢሎም ብትግራይ መንነቶም ካብ መረበቶም ብሓይል ተሰጉጎም ኣብ ዝተፈላለዩ መዕቆብ ካምፕታት ውሽጢ ዓድን ወፃእን ሓምሻይ ክረምቲ ኣብ ከርፋሕ ህይወት ዝርከቡ ኩሎም ግዳያት ብዘይ ምንም ቅድመ ኩነት ናብ መረበቶም ክምለሱ ኣብ ልዕሊ ተፈራርምትን ኣፈራርምትን ውዕሊ ፕሪቶሪያ ብፍሉይ ኣብ ልዕሊ ፌደራል መንግስትን ማሕበረሰብ ዓለምን ጽዕንቶ ንምፍጣር እዩ ብምዃኑ ጉዳይ ተመዛበልቲ ጉዳይ ኩሉ ትግራዋይ ብዝብል መንፈስ ኩሉ ኣብ መላእ ትግራይን ኤሮፓን ዝነብር ተወላዲ ምዕራብ ትግራይ ኩሉ ትግራይን ፈታዊ ትግራይን ኣብ ዝፈላማይ ኣብ ውሽጢን ወፃን ብጥምረት ዝግበር ታሪኻዊ ሰልፊ ተረኺቡ ድምፂ ተመዛበልትን ስደተኛታትን ህዝቢ ክኾን ብኽብሪ ንዕድም ይብል ጽላል ሲቪል ማሕበረሰብ ምዕራብ ትግራይ ሰልፊ ዝግበረሉ ኣድራሻ መቐለ ኣደባባይ ሮማናት ኢሉ ኣሎ ኣብ መወዳእታ ኣብ ስዑድ ዓረብያ ንሞት ዝተፈረዶም ኢትዮጵያውያን ፍርዶም ቅድሚ ዓረፋ በዓል ተፈጻሚ ክኸውን እዩ ተባሂሉ ኣብ ናይጀራን ቤት ማእሰርቲ ዝርከቡ ኢትዮጵያውያን ኣብ ቀጻሊ ሰሙን ዝኽበር ዒድ አልዓረፋ ቅድሚ ምኽባሩ እዚ ሞት ፍርዲ ተፈጻሚ ክኸውን እዩ ዝበሃል ኣብቲ ማእሰርቲ ፍርዲ ቤት ዝተፈጸሞም ሓዊሱን ሞት ፍርዲ ዝተወሰኖም 47 ኢትዮጵያውያን ከም ዘለዉ መንግስቲ ድማ ነዚ ክበፅሕሎም ቤተሰቦም ነዚ ስቃይ ዝቕበሉ ዘለዉ ዜጋታት ይጽውዑ ካብቲ ቤት ጽሕፈት ንጉስ እቲ ሃገር ዝወፀ ናይ ትእዛዝ ደብዳቤ ብሞት ዝተፈረዶም ኩሎም ሰባት ቅድሚ እቲ በዓል ንኽፍጸም ትእዛዝ ከም ዘመሓላልፉ ተገሊጹ ኣሎ እምበር ከስ ክቡራ ተኸታተልቲ መደብና ዜናታት ዝዕለት ኣብዚ ከንቢትና ሰሰናይ ንዓኹም ሰላም ንዓኽ ትግራይ